آ چے مرض ہے؟ مرض نہیں، تئی سرا قرض ہے، باڑا، باڑیا نہ بدے۔ وائے نواز، تو مال نہ یستگے؟ او جنین مالا نیایا، سیٹے کارا را یک بنڈلے منی دستا چے کپتا ککارے۔ یہ ہوئے اڑا ماکو جاؤ، ہم کام وام نہیں کرے گا، جاؤ۔ یک بنڈلے سرکا ککار۔ اڑا نواز تو کار کنے ما واری، تو کار نہ کنے ما چے واری؟ جنین، یک بنڈلے سرکا ککار کا گڑا یہ کرا چے مردم کار کنتے؟ ہاں؟ گڑا یک بنڈلے کپتہ تو برداشت بکتی۔ گڑا مالک مکان انی کہتے کہ گڑا کرایہ کجا چے دئیں؟ جنین، انی اگر مالک مکان کہے بھی نا تو دروگے بند۔ بابا منی مرد تپیگے، صحیح ہے، تپیگ بوتا، من اسپتال ءَ برتا، پیسہ درو ہمشی علاج ءِ توکا لگتگاں۔ سمجھتے؟ یا بگو دو سے روچے بعد ترا دئینے۔ تو دروگے بند۔ گڑا ما دروگے بنداں، مرچی ما بنداں دروگے۔ اگر سے روچ بعد مالک مکان پدا کیت گڑا ما چی بگوشاں؟ اللہ مالک ہے نا جنین، اللہ بڑا باسے۔ تو کسانی کسانی ہبرے سر انچو رڑ کنے، کارا دے، گڑا ما کجا چی گر لوگا چلیناں؟ جنین کسانے پر نگلا میں مالک مکان ہے۔ برو، برو دروگ مروگے بندا، ما رواں گڑا زیادہ آکاں۔ برو۔ چلو صحیح۔ برو۔ اے مالک مکان ابھی ہتے کتا بس تاریخ بوت۔ اڑکئی کسگا یت نی پیسے لوٹنتے۔ اڑا مارا وت کار دندانی نے رے۔ ما آرام کا کمو دلا دار ہوتی۔ اے صبر پیدا کو کہیں۔ یہ اچو گیٹا جنگ ہے۔ گیٹا جنا نا، دو روچ گوستا شما انگت باڑا نہ داتگا۔ منی مرد بیمار ہے نا، ترا دو سے روچے توکا ما باڑے نہ دیاں۔ انا، انا، دو سے روچ انا، منا مرچی باڑا لوٹی، ہرچ پہ ہمیں تو لوگا کالی بکنے۔ ادا مردمانی لین لگے تا، باڑا ورسا شما باڑا سر اڑی کرنے گئے۔ توار کا وتی مرد ہمیں کار دوسا، توار کا بڑے شارے نے۔ منی مرد شتا پیسے سیوا دے، یک دو روچے توکا کیا کاری نا، ما تر پیسے نہ کایا رسینے۔ پیسے یک دو روچ توکا ملتا صحیح ہے، نہ ملتا نا، گڑا لوگا کالی بکنے۔ دیگہ ما ہچ نہ زاناں۔ ما باز برداشت کو، اناں ما تی ہبر اش نہ کناں، بس زیادہ شر مکان۔ من دو سے روچ توکا باڑا لوٹی۔ اے، آ جوگی ءِ چکا چار، کدی پیسے نہ دیستا۔ قبرے بھی نہ جنینانی گنا چو ہبر نہ بی۔ تنا قبرے نہ، ننکے پسنی شچ ظاہری نہ آگے پیسہ سوا۔ اڑکئی چڑکس ترا مزانا نہ دے نے پیسے نا، ہرچو مایا ترا ما ٹیمے سرا داتگے۔ آ جنین پیدا کے جانے۔ جنین، چیشگا یہ جوگی وتی مار والا کلایا گونا۔ ہاں، گوشی منا دو سے روچے واسطے کنا کار نے، گوشی منی باڑیا نہ بدے، مرچی نہ کنا لوگا کالی کن۔ اے بگو ترا دو سے روچے توکا ترا دے نے، ترا چے کار نے؟ نے نی ما دزی ہوا نہ کنے بگو۔ بال جاگیا کالی کا، ایک آکا، پر صحیح ہے، زیادہ میں آ نہ کنے۔ باز ویسے بھی باز پنٹری کنے گئے، نیچے ابرانا چیئے بھی اس سے نہ کنے۔ جنین، ماشاءاللہ، دو سے روچے توکا چے پیسے نہ دے، جابا ٹپڑا نہ بند تو جاگے کالی کنے، بس سے باز بوتنی۔ صحیح ہے نا؟ صحیح۔ آؤ چے جاگے کالی کنے، شے لحاظ ہی نے، جنینا نہیں نا، چے پہ مبر بھی شے کوئی لحاظ ملازمی نہیں شے توکا یا چیز۔ کام کا نہیں شے پیسے نہ ما دیا نا، شے کتا پدا ما ود دارا تو بے فکر بو، تو ٹینشن مزی۔ نہیں تو یا گستا نا پیسہ شواز ہے۔ مارا کو پیسہ شواز ہے، انشاءاللہ دو سے روچے توکا یہ دے نے دپے بند کنے۔ چا لحاظ نے، بدتمیز ہے جنین۔ جنینانی ہونا چے پہ مبر بھی شکمو طریقہ بھی نے۔ ٹینشن مزید اللہ خیر کرتے۔ یا اللہ، منی مردا ہمیچو بدے، جب مالک مکانے باڑے دے، دو سے روچانی توکا یہ لوگا ہی کالی کنی۔ السلام علیکم عدنان جان۔ وعلیکم السلام، نواز جان، کیا حال ہے؟ الحمدللہ، تو بدے انا تی طبیعت وش ہے؟ ما خیر برابر ہاں۔ یار، ما کاری اتو کا بلے منا نراش مکان یار۔ بگو، بگو، چے کار ہے؟ یار، کار ہمیشہ دراصل یار، ہمو سیٹے ونا پنچایت وہ میں کار نہیں، نیما کار یل داتا ہوتی۔ صحیح، کرایہ دار ہے، لوگا نشتگو، مالک مکان سوبی بھی اتا یار، منی لوگی سرا کمو کار ہے۔ یہ نہیں، ما بھی پورے یا پیسہ دے دیا۔ تو یا کارے کا منا 2-3 ہزار روپیہ کا رستے تی کرا منا وام بدے، تاکہ ما یہ دپا بند کنا وڑا اللہ مالک ہے یار۔ 2-3 ہزار باز ہے یار نواز بھائی، ما وت تئی پیما بے روزگار ہاں۔ زیادہ نہ، ما ذرا کمو دیاں۔ ہاں، کمو بھی بدے یار۔ یہ اللہ مالک ہے، ہاں، ما ترا جب کار مارے لگی گڑا ما ترا دین نے۔ اے مبی نہیں تو بھی نہیں، مالک مکان ہے، ما لوگے دپا جائے، اتنا چو مکان۔ بس گڑا تو تی زبان پکا بھی بھی۔ ہاں، ما تی زبان پکا، ہمارا تو منی کار لگے، منی دستا بھی تو میاں۔ تو میا منی لوگا، ما وت کاں تئی لوگا ترا ٹک ٹک کنا ترا ما دیم نہیں۔ چلو صحیح۔ چلے نا، باقی مہربانی یار تئی۔ بس اللہ کے کارا شر بکا یار۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ارے نیال تو وتی چاچا دستا حسین؟ چاچا حسین؟ آؤ کجے یار، اشیا پٹگو۔ آؤ لوگے کرے گاڑی ماڑیاں صاف کنگے روگے، ڈاٹا رے تیاری کنگے۔ بھائی حسین روگے ڈاٹا را؟ آؤ ڈاٹا را روگے، انی تیاری کنگے۔ انی ہاں؟ آؤ، چیا خیریت؟ آؤ یار، منا کار ہے یار، ڈاٹا را روگے، چیا کارانا بچار یار۔ آؤ گاڑی ماڑی باقی کشتگا، انی بس تیل مان کا سنگتی کائیں در کے تو صحیح ہے، صحیح ہے، جاتے پہلے در پہ تے مارا گرن نے شر ہے نا، دیکھے کہہ رہے بیٹا۔ جلدی برو، جلدی۔ ارے حسین جان، حسین جان، السلام علیکم۔ اے تو واہ یار، پچے تو ترا ما پچگو یار، سالو۔ روگے ڈاٹا را۔ ہاں رے۔ او مٹی بٹ رو سنگت ہو گئے، روگے ڈاٹا را۔ ارے تو ڈاٹا را رندا برو یار، تئی وتی علاقہ تو کافی غریب مچا آئیں بھی کمو خیالا بکنے یار، شما یار۔ یار منی تو ترا خبرے کرایہ لوگ ہے یار۔ یار کمپنی سیٹا منا کشتا کارا چے۔ یہ مالک مکان اتنا صوبے سرا یار، دکان چلواتے پتہ شر نہیں نا یار، سر کو پنچایت یار، ڈیلی ڈیلی۔ تو منا دوشی بگوشتے ما روگ کینسل کتگا۔ یار بلے ہمیں درو جو استے نا شیر شے ہمنی انتظار ہیں۔ یار سر۔ یہ کچھ کنا یار درو انتظار ہیں ما روگا۔ ارے ملک، ارے مالک مکان اچھے بدتمیز ہے یار، یہ خبر ہی نہیں کہ جنینا نینا چے خبر کنگ لوٹے یار، پتہ ہے یار۔ ما ترا چیزے نہ چیزے دیا، بلکہ دوستا رات نہ کنا دیا منی وتی۔ یار ہزاری دگے بدے یار، ایک کمو پڑی یار حسین یار۔ میں تو دیا بھی ایر کا بس اس سے باقی منا بھی سفر یار ہوگی نا مسئلہ ہے۔ یار ماشا انگا بھی کم آ یار تو چھو مکا یار، ماشاءاللہ 125 کا بچار یار۔ انشاءاللہ باندا یا پوچھو جو واپس پیا نا۔ پوچھی ما کایا۔ یار، یار، قسمت باندا پوچھی تو مچھی بدے کر کو نا یار۔ نہ، نہ یار، رائے رستہ ہے، تیلے چیزے ختم بے با، ما اودا عذاب بے با، ہوڑا۔ رو لالا، تئی اللہ کارا شر بکا، باقی اچھا بھی چلو، شکر اللہ کا بنا نراش تو نکو۔ باندا نہ پوچھی تو بیا منی کرے، انشاءاللہ مٹرا، باقی ہم تو بھی مٹرا۔ پوچھی چی یا باندا چی ہے، باندا بیا؟ باندا ما اودا درکا ہے، شپا رسا، ہوڑا پوچھی تو بیا نہ منی کرے یار۔ آؤ۔ چلو صحیح ہے۔ ٹھیک ہے۔ بڑا ما کایا ہاں پوچھی۔ آؤ، بیا، بیا۔ 7، 8 ٹائما بیا نا، بی گیا۔ 7، 8 ٹائما؟ بس صحیح ہے، بلے ہاں، حسین، تھوڑا خیال بکا، ہاں۔ نہ، نہ، انشاءاللہ، بے فکر۔ تاری دے وڑا، ہاں، انشاءاللہ، انشاءاللہ۔ صحیح ہے نا؟ اوکے نا، اللہ، اللہ میں آج اللہ کی مدد ہے۔ اے، یا پیسہ بھی منی برتا۔ ہما چارا سنگتانا اچھا بھی منا پیسہ کو نہیں، منی تیل میل ہے بندوبست رکھنا، یہ بھی مجبور بیتا بس۔ خیر اللہ مالک ہے یار، سفرا وادینا کایا، تھوڑا پسا بہا کرنا، چیزیں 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 تھے۔ بابا، منا جلدی سائیکل ءِ ضرورت ہے۔ ارے، تئی سائیکل ءِ شر منا یاد ہے۔ ہمے شمے کرا باڑا زیرگی ہم، آئی دو سے روچے گشتا۔ اچھی چار پنچ روچے، تئی کرا باڑا زیرے، ہم پیسہ منی کرا یا، تھوڑا روی لیتا کرا سائیکل گرا دیا۔ صحیح ہے نا؟ میرے شر منا یاد تھا۔ منا کار بتا نا، ترا ما لوگا رسے نا، ما تانکا روا یہ کرا۔ اپنا ڈیوٹی مردم ہے۔ صحیح ہے نا؟ من چلا آئیں آواز یار۔ جنن ڈنا گرم باز ہے۔ او، ارے تے میں گرما گرما کمپنی تے منی چے حال بوتگا تا۔ اچھا، اگر اشکا ما شتوں، صحیح ہے، پیسہ شوازا ما شتوں، بلے ایشی انچیں مالک مکان انچیں شوم ہے نا، ایرو برو 4000 روپے نا پورا نا لوٹی۔ بلے چو نہ ملے، منا 2500 ملے۔ ڈھائی بھی چو ملے؟ 1000 منا عدنان آ دا، 1500 منا حسین آ دا، ابھی ڈاٹا را رہ گیا حسین، ورنہ حسین کمو ٹھیک ہے، پارٹی کمو صحیح داتگا تا یہ۔ منت زاری ما کو، بلے پدا بھی 1500 منا داتے۔ نی اے شوم کے، صحیح تو مروشی دیمانی ابرا، ما وت روانی۔ چمچا بھائی 2500، صحیح ہے نا؟ شور مور کانا چی جاگہ کالی کا ایک آکا مچا ما پہلے تیاری کتگے بھائی، جاگہ کالی کرنے کے ما۔ تو سامان مامان بستگا نا؟ ہاں، ما بستگا ایرا۔ ہاں نا؟ ہاں۔ صحیح ہے۔ نیشے، نیشے جستے نا، شے اکڑ بازی برداشت نہ کنے ما۔ لالا چے ما شے واندار ہے تے۔ بھائی اگر مارا جاگہ داتگے گڑا پیسہ دیرگے مفتے توڑی مارا نہ دیتا۔ کہ دا شور شرابہ کا رو پورا گلی والے نا تماشا کا تو سنائی نہیں کہ بچار ما دا پیسہ ایسا کوکار ہوں ما۔ چمو چوڑا بگو۔ نی بے کالی کوکار بکا۔ باقی تو سامان صحیح بستگا نا۔ ہاں۔ میرے سارن نے ہے۔ اشاں بچارے نواز۔ صحیح ہے جنے۔ بڑی گلا گاڑی ءِ بھی ضرورت نہیں، سرے تو گورے مان کتگا۔ تو یک یک گورے کوپگا کنا ما وتے براما۔ کنے ہمدی نزدیک کا جاگہ بھی ملی نا، شانا ما وت کوپگا کنا، گاڑی ءِ بھی ضرورت نہیں۔ یہ گاڑی ءِ بھی بیار نا، 1000، 1500 گاڑی والے با۔ بڑا ستر نے کوپگا کنا نے ما وت گاڑی کا ما صحیح ہے۔ بلے نہیں مالک مکان بے بلی۔ با بنا نہ کتا، ٹک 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 ٹک۔ منی گالے ہمے شومو بھی چمو چوڑا۔ ما وترا ما جنے۔ اللہ خیر بکن، نواز بھی جذباتی، خودشی گنے شور مور مکا، جنگ منگے مکا۔ بیا نند دا۔ السلام علیکم۔ بیا سلام دعا مردم کا، بیا نند دا۔ ہاں، چے مرض ہے؟ مرض نہیں، دا تیسرا قرض ہے، باڑا، باڑیا نہ بدے۔ باڑیا نہ زانا، میں زیرے تچے روے، تو زی بھی اتگے پیری، کدی سے چار روز پہلے آ۔ سے چار روز پہلے آ، اتگوں، اسی دو روشے رند بیا، مرچی چار روشے رند اتگوں، میں تئی واسطہ خاص کر کے۔ ہاں، صحیح ہے، پہلے دو روچے رندے بیا، نگوشتے کہ جنینانی گونا اے پہ مبر بھی یار، یہ کوئی طریقہ ہے یار؟ اڑے گڑا شما کار دھندا پکنے، باڑے ہوتی، ہیر پکنے ہوتی، کس سے کا پیسہ آ رہی ہے؟ یار، ما بیمار بوتگو یار، بیماری ہے بات پتا، ما ہمیشہ شتو منا سیٹ آکش۔ ہاں، نی منی قصور ایشی تو کا؟ کار دوزی کرنا پتا، بیمار بوتگو، آ بوتگو، دروگ بندے تا، باڑے بدے منی حساب پڑا 4000 کش۔ ما رو، منا دیگه کار بھی ہستا، من چکا سائیکل لوٹتا، ما چکا دی سائیکل گرا دیاں۔ جلدی کا پیسے نہ بدے۔ راست تو گوش توے دا، اے دنیا تو کا آجی کالی توے نا، کالی تو راست تو گوشے آجی ہے تو نا۔ ما دروگ بندے ما۔ ما آجی ہرچی ہے، منا 4000 نہ بدے پٹاپٹ۔ چار منی ابرا اشکاں، 4000 ابرا اشکاں۔ کار دھندے ما نہ ہونی، بے روزگار ہو، صحیح ہے، وام شام کتا ما یار تکا، صحیح ہے۔ 2500 آ تاکہ۔ ابے، وہ 2500 آوا۔ گڑا میں ترا گوشگا 2500 آ تاکہ بھائی، صحیح ہے، باقی اللہ مالک ہے، ترا ما دین نے۔ یہ ڈھائی آنا تاکہ ایر کا، باقی آنا میں ترا دیا۔ یار، اللہ درستانی مالک ہے، سمجھتے نا؟ ہاں۔ منا باندا 1500 روپے ہرچ پہ ہر جاگہ سے کار ہے، منا بدے۔ اور منی لوگا کالی بکا، دست بندہ متی گنا، منی لوگا کالی بکا۔ ارے تئی لوگا ما کالی کنو کو، ککار مکار مکا، آئے ما سامان پہلے بستگا، باقی تو چانا زی۔ سامان نہ کشے، جب تک منی 1500 نہ دے، سامان نہ کشے دا چے۔ دماغ خراب ہے، سامان مامان در نہیں آیا۔ منی پورا باڑے بدے، نی لوگا کالی بکا۔ ارے چیئے زانا تو ہمارا گپتا یار، تئی جاگہ ہے مالک بن تو، میں وہ مالک مبن تو، میں چیئے مالک بنے گا؟ گڑا 1500 نہ بدے۔ بدے 1500 نا، انی لوگا کالی بکا۔ ارے چمو چوڑا ترا ما ڈھائی داتا، ما نمبر تو 1500 آتے ما میرا۔ ہاں، 1500 آنی دیوا ما میرا۔ اور انی تو لوگا کالی بکنے بورو مطلب کجا پہ پٹا؟ کجا پہ مپٹ، ما ہمدی نزدیک کی جاگہ پٹا نا، ما ہمدی سامنا نا کوپگا کنا پرا ما سزوکی نیانا چمو چوڑا۔ پر تئی پشتا ما دو مکبر لگے نا بارل، منا 1500 لوٹی، منا 4000 جسنا پاڑا پورا لوٹی۔ منا چکا وری سائیکل گرے کے دے گی یار۔ خبر ہے، یہ فرمائش کو تا پتا، وانگا یہ پتا امتحان پیدا کا۔ ارے چکو کالی شمار آیا یار۔ نی منا لیا نہ داتا نیشیا مطلب چی؟ نی ما زانا ما مارا دل نے۔ ہاں، مارا دل نے، منی دل نہ کچھ مت جنا کتے گرا دیا۔ ما پورا بھی بس کار ٹیلو والا سب کنے تی ہم دی۔ تو وتی دلا صرف کارے گنا شن بکا۔ وتی لوگے باڑا، وتی لاپے گنا۔ غریب مردما، ہیں۔ چلو۔ او بڑا امیر ہے، غریب مردمانا ہے یا۔ بس ہمارا چکانا سائیکل گرد دیگی۔ ارے مارا بھی دلے یا، منی بھی دلا دلے یا یار۔ یہ بھی ٹیلک سک بیا، ما پورا بھی کہ یار منی مرد کے منا سٹے گری دا۔ بس شمے ٹیلک میں سرے یا، ما پورا انگا نبوتا ٹک ٹک ٹک۔ گاڑی آنا دے، چمو چوڑا نو رے۔ تو انشے کارا نہ دے۔ کار پریوار دے کتا پورے میتگا دا۔ ما بھی داتا میں 2500 روپیہ، ما کو بکی سی 1500 ایرانا کدی دے، ما کو 1500 ایرانا ترا ما دیا۔ ما نمیرا جب مچو دات نمر تو آئینا بھی نمیرا ما۔ ہے، نی بلے جاگیا کالی کنے نا، نی منا بھی پٹی۔ سے چار ماہ شما رلی نا، سے چار ماہ۔ شب کئی گنا پالا پڑتا سی۔ منی نا پنگے زرتگے نا۔ شی کلایا سرے، شنچے ٹیمے کہتے نا، تی کلایا بھی سرے باغ آ تو سین چا 150 روپے تو کچھ کلایا بھی ہوتی باغ انتے۔ شمنی گنا پنگا زرتا تو دلا تو دار، نی شما رلی نا۔ ہاں، گڑا شری دگہ جاگہے وکل پٹتا تو کار مارا برو، لیکن آ باڑا والا بھی وتی لوگا چہ کشی۔ نہ جنرل، ما کار کنا کنا تے تئی نظرا بھی ما ٹکڑا چے۔ ما ٹکرے تولیاں ما کار کنا ما۔ لیکن جنرل، اے سیٹھ جو ککار کنا نا، ہمیں متے نہ لگی بارے چیا منا برداشت نہیں چیزے بھائی۔ ککار مکار منا برداشت نہ بی۔ انی چار شیا بھی، حالانکہ پیسہ بھی داتو چمچوڑا ککار ہے۔ گڑا تو بگو۔ یہ کوئی طریقہ ہے نہیں نا۔ ککار مچا مکنے، شمارا چیزیں ملنے کا بھی پتا بھی ککار کنے تا والا متا نہ لگی۔ باقی اللہ مالک ہے، ما جاگہ چارا، گڑا روے مودی نندے، صحیح ہے؟ صحیح ہے۔